اللهم نور قلوبنا بالقرآن، وزين أخلاقنا بالقرآن، ونجنا من النار بالقرآن، وأدخلنا في الجنة بالقرآن. اللهم إني أعوذ بك من العجز والكسل والبخل والجبن وغلبة الدين وقهر الرجال. اللهم إني أعوذ بك من عذاب النار وأعوذ بك من عذاب السلام يل قبره عند عذاب اختزك روز غسل اور سحديث مبارك يس پتم جمعہ میں برہ بن عازب رضی اللہ تعالی عنہ سند روایت کریا بیان قبر اندر وسن پتہ کی تھی قبر اندر داخل گھن پتہ قبر ولس مرن ولس کی تھی یت قرآن ون یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت ایماندارن تک رب العالمین ثابت قدمی کرن کلامس اندر یعنی یل تم جواب دن ترین سوالن یا ثورن سوالن یہ تذکر پتمہ جمعہ گو تم ثابت قدم روزن تم جواب دنس مز ہچکچاہٹ گھن مگر تمیک بیاکھ حصہ آز ویل نافرمانن پریسن تمے سوال تم ہر کن سوالس ون جواب ہا ہا لا ادری نافرمانن یل ون یہ تہ کیا خیال تہ کیا زانن تمس متعلق الذی بعث فیکم جس تہ کن سوزنا پیغمبر بنت تہ کیا عقیدہ تھاون تمس متعلق تم یور دون جواب لکھ اس کیا تھا ون اشتی ون نتہ اس نس کا تعلق مزا عجب تم المرسلین رسول متعلق یہ پرسن یل تم یہ جواب نیر ام پتہ کور بیان نبی اکرم صلی اللہ علیہ وسلم ابو داؤد حدیث باقی کتب و احادیث اندر کے صحیح سندن یہ موجود فرموک ہمس متعلق بوزائے تہ بشارت یل تمس ترنمنی یا ثورمنی سوالن نیر جواب فرشتن یہ ون اے فرشتو جنتک لباس انو جنتک بستر انو سی بشائے ہوس بی ترو جنت سائڈ اخ بر یل ہائس پن محل پن جنت ہائس یمس تر برعکس امس کیا ہے فرشتو جہنم اندر انو لباس سی تروس جہنم اندر انو بستر نارک سی تروس اور ام پتہ یہ ون امس کرو عذاب ام سند خاطر کھولو جہنم سائڈ اخ کھڑکی اخ دور امس ہائو پن منظر چون ٹھکان کیا یل جنت تو جہنم فاصلہ گھس عالمی اقباس اندر قیامت اندر یہ گئی برزخی زندگی ات گو ان بدل جہنم پروردگارا اس دمو ساروی جہنمو نش نجات اور مدع و مقصد یہ واللہ امی غرض ہے اس مسلمان تاکہ رب العالمین بچائے اس نار جہنم نش تو یہ کامیابی فمن زحزح عن النار و ادخل الجنہ جس دور آو تھا نار جہنم نش داخل آو کر جنت فقط